بسم الله الرحمن الرحيم. تختی نمبر 10، آج کا ہمارا سبق سکون یعنی جزم. آئیے، جزم کسے کہتے ہیں؟ دال جیسی چھوٹی سی شکل کو جزم کہتے ہیں. جزم ہمیشہ حرف کے اوپر ہوا کرتی ہے. حمزہ با زبر اب، حمزہ با زیب، حمزہ با پیش اب، اب اب اب، حمزہ تا زبر ات، حمزہ تا زیر ات، حمزہ تا پیش ات، ات ات ات، حمزہ تا زبر ات، حمزہ تا زیر ات، حمزہ تا پیش ات، ات اِذ اُذ، حمزہ جیم زبر اج، حمزہ جیم زیر اج، حمزہ جیم پیش اج، اج اج اج، حمزہ ح زبر اح، حمزہ ح زیر اح، حمزہ ح پیش اح، اح اح اح، حمزہ خ زبر اخ، حمزہ خ زیر اخ، حمزہ خ پیش اخ، اخ اخ اخ، حمزہ دال زبر اد، حمزہ دال زیر اد، حمزہ دال پیش اد، اد اد اد، حمزہ دال زبر اد، حمزہ دال زیر اد، حمزہ دال پیش اد، اد اد اد، حمزہ را زبر او، حمزہ را زیر ار، حمزہ را پیش ار، ار ار ار، حمزہ ز زبر از، حمزہ ز زیر از، حمزہ ز پیش از، از از از، حمزہ سین زبر اس، حمزہ سین زیر اس، حمزہ سین پیش اس، اس اس اس، حمزہ شین زبر اش، حمزہ شین زیر اش، حمزہ شین پیش اش، اش اش اش، حمزہ صاد زبر اوس، حمزہ صاد زیر اس، حمزہ صاد پیش اس، اوس اس اس، حمزہ واد زبر او، حمزہ واد زیر ال، حمزہ واد پیش ال، او ال ال، حمزہ طا زبر اطو، حمزہ طا زیر اطو، حمزہ طا پیش اطو، اطو اطو اطو،
همزه والزبر أل همزه والزير إل همزه وبيش أل أل أل